ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىز تۈگىدى. سوغۇق چۈشتى بولغاي ئېھتىمال. سوغۇق چۈشتى بەلكى. بۈگۈن چىسلاغ 2020-يىل 9-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. يۇقىرىقى ۋەدىمىز بويىچە سىز بىلەن مۇنداق مۇھاكىمە قىلىشىپ باقايلى. باش ئەلچى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ باش ئەلچىسى جۇڭگودىن قايتىپ كەلدى. قايتىپ كېلىدىغان چاغدا جۇڭگو ھۆكۈمىتىگە خوشمۇ دېمىدى. بۇ بىر ئۇچۇر، مۇشۇنىڭ ئۆزىمۇ بىر ئۇچۇر. ئەلۋەتتە، ئۇ يەردە 3 يىل باش ئەلچى بولۇپ تۇرغان دۆلەت ئەربابى خوش دەپ بىر دۆلەتكە خوش ئېيتىپ ياكى رەھمەت ئېيتىپ ياكى يەنە باشقا يول بىلەن قىلىدىغان گەپلىرىنى قىلىپ قايتىش كېرەك. ئەمەلىيەتتە بۇنداق بولمىدى. خوشمۇ دېمىدى. باش ئەلچى قايتىپ كەلدى. ھازىر ئەمدى باش ئەلچىنىڭ قايتىپ كېلىشى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى جۇڭگوغا نېمە سىگنال تارقاتتى؟ دۇنياغا نېمە سىگنال تارقاتتى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى خەلقىگە نېمە سىگنال تارقاتتى؟ بىز باشتا كۆرۈپ ئۆتتۇق، تۆت مەسىلە. بۇنىڭدىكى بىرىنچى مەسىلە سىزگە ۋە بىزگە ئايان. نېمە دەيدۇ؟ ئامېرىكا باش ئەلچىنى قايتۇرۇپ كېلىش ئارقىلىق ئامېرىكا خەلقىگە شۇنداق دېدىكى، بىزنىڭ جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋىتىمىز ئاللىقاچان شۇ چەككە يېتىپ كەلدى. ئويۇننىڭ قىزىقى تېخى كەينىدە. ئويۇننىڭ قىزىقى تېخى كەينىدە. بۇ ئەمدى دىپلوماتىك مۇناسىۋەتلەردە زادى قانداق مۇناسىۋەت بولىدۇ؟ قانداق مۇناسىۋەتنى ئەكس ئەتتۈرىدۇ؟ سىز بىزگە تازا ئايدىڭ ئەمەس، ۋەتەنداش. بۇ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، مەسىلەن، باش ئەلچىنى چېكىندۈرۈش نېمىدىن دېرەك بېرىدۇ؟ بۇ يەردە بىرىنچى مەسىلىدە ئامېرىكا خەلقىگە شۇنداق دېدىكى، چېكىندۈرۈش، بۇ تېخى ئويۇننىڭ قىزىقى كەينىدە دېگەنلىك. ئىككىنچى، ئامېرىكا پۈتۈن دۇنياغا شۇنداق دېدىكى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى بۇزۇلدى. دېمەك، بۇ يەردە بىر گەپ، ئامېرىكا قوشما شتاتلىرى بىر دۆلەت بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتسا، كەينىدە كۈتۈپ تۇرىدىغان ئالتە-يەتتە دۆلەت بولىدىكەن، ۋەتەنداش. ئامېرىكا ئېتىراپ قىلغان كۈنى ئۇ كەينىدىن يېتىپ كېلىدىغان دۆلەتلەرمۇ شۇ دۆلەتنى دۆلەت دەپ ئېتىراپ قىلىدىكەن. بولمىسا جىم تۇرىدىكەن. بولۇپمۇ بۇ جۇڭگونى ئېتىراپ قىلىش مەسىلىسى شۇنداق ئىپادىلەندىغۇ ئەينى چاغدا. 1979-يىلى 1-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنى ئېتىراپ قىلىۋىدى. كەينىدىنلا نېمە كورېيە، كەينىدىنلا نېمە ياپونىيە، يەنە باشقا ياۋروپادىكى ۋە باشقا دۆلەتلەر كەينى-كەينىدىن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنى ئېتىراپ قىلغان ئىدى. شۇڭا بۇ يەردە دۇنيا خەلقىگە دېدىكى، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى بۇزۇلدى. سىزلەر ئەمدى ئۆزۈڭلار بىلىپ ئىش قىلساڭلار بولىدۇ. ئۈچىنچى، ئامېرىكا جۇڭگو خەلقىگە شۇنداق دېدىكى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى بۇزۇلدىلا ئەمەس، بەلكى تېخىمۇ قاتتىق بۇزۇلدى. سىلەر بىلىسىلەر، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ئامېرىكا جۇڭگونى توپتوغرا 22 يىل ساقلاپ تۇردى. ياكى 22 يىلغىچە ئېتىراپ قىلمىدى، ۋەتەنداش. ئەينى چاغدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى داللېس شۇنداق دېگەن ئىدى: ئامېرىكا ھازىر بۇ كوممۇنىست دۆلىتىنى ئېتىراپ قىلمايدۇ. توپتوغرا 20 يىلدىن كېيىن ئېتىراپ قىلىشى مۇمكىن دېگەن ئىدى. ئەمەلىيەتتە بۇنى داللېس 50-يىلى بىر خەلقئارا يىغىندا شۇنداق دېگەن ئىدى. دېمەك، 50-يىلى بولغان، 70-يىللىرىغا كەلگەندىلا، ئاندىن جۇڭگو كومپارتىيەسىنى ئېتىراپ قىلدى ئامېرىكا قوشما شتاتلىرى. بۇ يەردە ئەمدى نېمە دېمەكچى ھازىر؟ ئىش قىلساڭلار بولدى، تۈگىدى. ئەمدىلىكتە جۇڭگو خەلقى شۇنداق دەيدىكى، بىز مانا مۇشۇنداق سىز بىلەن شۇ دىپلوماتىك مۇناسىۋەتنى ئورناتقان ئىدۇق. ھازىر 40 يىل بولدى. 40 يىلدىن كېيىن جۇڭگو ئامېرىكا دىپلوماتىك مۇناسىۋىتى بۇزۇلدى. بۇزۇلدىلا ئەمەس، تېخىمۇ قاتتىق بۇزۇلدى. بۇ جۇڭگو خەلقىگە بېرىدىغان سىگنال ۋە ئامېرىكىنىڭ باش ئەلچىنى قايتۇرۇپ كېلىشى ئارقىلىق جۇڭگو خەلقىگە ئېيتىپ قويىدىغان سۆزى. ئەمدى تۆتىنچى، ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىگە شۇنداق دەيدىكى، خەلقتىن باشقا جۇڭگو كومپارتىيەسىگە شۇنداق دەيدىكى، ھۆكۈمەتمۇ پارتىيە، پارتىيەمۇ ھۆكۈمەت. ئىككىلىسى ئوخشاش گەپ بار، جۇڭگودا سايلام دېگەن نەرسە يوققۇ. شۇنداق دەيدىكى، بىزنىڭ قىلىدىغانلىرىمىز مۇشۇلارلا ئەمەس. سەن تېخى كۈتۈپ تۇر. دېمەك، بىرىنچى قېتىمقىسى نېمە دېدى؟ ئويۇننىڭ قىزىقى تېخى كەينىدە. ئەمدى ئەڭ ئاخىرىدا بۇ يەردە نېمە دېدى؟ بىزنىڭ قىلىدىغانلىرىمىز مۇشۇلارلا ئەمەس. باش ئەلچىنى چېكىندۈرۈپ كېتىشلا ئەمەس. سەن تېخى كۈتۈپ تۇر. مانا. ئەمدى ئىش، ئەڭ ئېغىر ئىش قەيەردە، ۋەتەنداش؟ مېڭە دىققەت قىلدىڭىز. بۇنى تەرجىمە قىلغۇچە سەل قىينالدىم، جۈملىنى سەل ئېغىر ئالغان ئىكەن، بۇ تەيۋەنلىك يازغۇچى ئىكەن. نېمە دەيدۇ دەڭ؟ ئامېرىكىنىڭ، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى بۇ دەرىجىگە چۈشۈرگەنلىكى، چۈشۈرۈپ قويغانلىقى ياكى تەشەببۇسكارلىق بىلەن مۇشۇ دەرىجىگە چۈشۈرگەنلىكى ئامېرىكىنىڭ ئۇيغۇرىستان مەسىلىسى، تىبەت مەسىلىسى، موڭغۇلىيە مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى قاتارلىق مەسىلىلەردە ياكى مۇشۇ مەسىلىلەر بويىچە ئىككى دۆلەت مۇناسىۋىتىدە مۇشۇ مەسىلىلەرنى تېخىمۇ چوڭقۇرلاپ كوچىلايدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. ئەمدى يەنە مەيەردە بىر دەيدۇ، ئەمدى دىپلوماتىك تەرزى شۇنداق سۆزلەپتۇ بۇ ئاپتور، بۇنىڭ دىققەت قىلىش ۋەتەنداش. بۇ بەش چوڭ مەسىلە جۇڭگو دۆلەت سىياسىتىنىڭ تەگلىكى مەسىلىسى ياكى ئاساسلىق سىياسىتى. ئەگەر ئامېرىكا بۇ مەسىلىلەر بويىچە قەدەممۇ قەدەم قىستاپ كېلىدىغان بولسا، ئۇ چاغدا ئۆزىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىسىنىڭ قىلىدىغان ئىشى بولمايدۇ. ما گەپنى ئەمدى نېمە دەپ تەھلىل قىلىمىز، قاراپ تۇرۇڭ. ھازىرغىچە ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىسى تىبەتتە كىشىلىك ھوقۇق مەسىلىسى، شىنجاڭدا كىشىلىك ھوقۇق مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى مەسىلىسى، تەسىر يەتكۈزىدۇ جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىگە تەيۋەن مەسىلىسى، كىشىلىك ھوقۇق مەسىلىسى، خوڭكوڭدا يېڭىدىن قوزغالغان كىشىلىك ھوقۇق مەسىلىسى، بۇلارنى بېرىپ كۆرۈش ۋە تەكشۈرۈش. ئاخىرىدا براندستارت باش ئەلچى ھازىر قايتىپ كەلدىغۇ. جۇڭگودا 26 ئۆلكىنى زىيارەت قىپتۇ. جۇڭگودا ئۆلكە دەرىجىسىدە، ئۆلكە بىرلىكىدە 28 ئۆلكە بار. براندستارت تىبەتنى زىيارەت قىلماپتۇ، شىنجاڭنى زىيارەت قىلماپتۇ. ئەمدى ئۇنىڭدا كۆرسىتىلگەن سەۋەبى ۋىرۇس، يۇقۇملۇق ۋىرۇس تۈپەيلى قېلىپ قالغان جايلار دېيىلىپتۇ. مېنىڭ خەۋەردار بولۇشۇمچە ياكى ھازىرغىچە دىققەت قىلىۋاتقان نۇقتىدا براندستارتنىڭ تىبەتكە بارغانلىقى ۋە ياكى شىنجاڭ، ئۇيغۇرىستان، ئۈرۈمچىگە بارغانلىقى توغرىلىق خەۋەر يوق. شۇڭا ھازىر 26 ئۆلكىنىڭ ھەممىسىگە بېرىپتۇ، ئىككىسى قېلىپ قاپتۇ دەيلى. ئەمدى مۇشۇ ئىشلارغا كەلگەندە، ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو مۇناسىۋىتىدە باش ئەلچى چاقىرىپ كېلىنگەندىن كېيىن، مەسىلە نېمە دەيدۇ؟ ئەمدى باش ئەلچىنىڭ قىلىدىغان ئىشى بولمايدۇ، يۇقىرىقىدەك بولغاندا. بەش مەسىلە ئوتتۇرىغا قويۇلدى. ئۇيغۇرىستان، تىبەت مەسىلىسى قاتارلىق بەش مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلدى. ئەمدى بۇ تېخىمۇ كوچىلايدىغان، تېخىمۇ چوڭقۇرلاپ كىرىدىغان بىر ئىش دەيدۇ. چوڭقۇرلاپ كىرىدىغان بولسا، تېخىمۇ كوچىلايدىغان بولسا، باش ئەلچىنىڭ ئەمدى بۇ يەردە كىشىلىك ھوقۇق مەسىلىسى، باردى-كەلدى مەسىلىسى، تىبەتكە بېرىپ، شىنجاڭغا بېرىپ، ئۇيغۇرىستانغا بېرىپ ھال سوراش مەسىلىسى ئەمەس. ئەمدى مەسىلە يالىڭاچ بولۇپ ئوتتۇرىغا چىقتى. بۇ مەسىلىدە باش ئەلچىنىڭ قىلىدىغان ئىشى قالمىدى. دېمەك، بۇ يەردىكى بەش مەسىلە، ئۇيغۇرىستان، تىبەت قاتارلىق بەش مەسىلە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا بىۋاسىتە مەسىلىگە، سۆزلىشىش بولسا بىۋاسىتە سۆزلىشىش مەسىلىسىگە. ئەگەر سۆزلىشىش ئەمدى كېرەك قىلىنمايدىغان بولسا، يەنە باشقا تىل ۋە ئىبارىلەر بىلەن سۆزلىشىش مەسىلىسىگە ئايلاندى. شۇڭا بۇ يەردە باش ئەلچىنىڭ قىلىدىغان ئىشىمۇ قالمىدى دەيدۇ بۇ گەپ. بەك ئېغىر گەپقۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش، سىز شۇنداق ھېس قىلدىڭىزمۇ يا مەن ئارتۇقچە ھېس قىلىۋالدىممۇ؟ سىز شۇنى كۆرۈپ بېقىڭ، مانا شۇ جۈملە شۇنداق تۇردى، مانا. نېمە دەيدۇ؟ باش ئەلچى بۇ ئىشلار بىلەن ئاۋارە بولمايدۇ دېگەندىن كۆرە، باش ئەلچى بۇ ئىشلاردا ئاۋارە بولىدۇ دېگەندىن كۆرە، بۇ ئىشلارنى ئەمدى ئويلاپمۇ قويمايدۇ. دېمەك، بۇ بەش مەسىلە توغرىسىدا باش ئەلچى ھېچنېمە دېمەيدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ بەش مەسىلە بويىچە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى بىۋاسىتە يۈزمۇ يۈز سۆزلىشىدىغان، ياكى ئۇ شەكىلدە سۆزلىشىدىغان، ياكى بۇ شەكىلدە سۆزلىشىدىغان مەسىلىگە ئايلاندى. يەنى ئەڭ ئاخىرقى بىر جۈملە نېمە؟ ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى باش ئەلچىنى چېكىندۈرۈش ئارقىلىق جۇڭگونىڭ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۈزىگە بىر كاچات سالدى. بەلكى ئەمدى قاتتىق بېسىم ئىشلىتىش كۈچىنى ئۈستەل ئۈستىگە قويدى. مەن مۇشۇ يەرگە چىقىدىغان ۋاقىت، ھۆرمەتلىك ۋەتەنداش، لى يىپىڭنى بىلىسىلەر، مەن سىلەرگە داۋاملىق نەزەرىيەلىرىنى، لېكسىيەلىرىنى تونۇشتۇرۇپ سۆزلەپ تۇرىدىغان لى يىپىڭنىڭكى بۈگۈن بىر تور فىلىمى كەلدى. ئۇنىڭ ماۋزۇسى نېمە دېسىڭىز، جۇڭگو ھۆكۈمىتى ھازىر غەزەپكە كەپتىمىش، نېمە ئۈچۈن كەلگەنلىكىنى بىلگىلى بولمايدۇ. ھازىر ئۇ كىشى دەپتۇ، ئەمدى ئۆكتىچىلەرنى، غەيرىي پىكىردىكىلەرنى باستۇرىدۇ دەپ. يەنە بىرى ھېلىقى دىنىي ئېتىقاد گۇرۇپپىلىرىنى، يەنى دىنىي ئېتىقاد ئېتنىك قۇرۇلمىلارنى باستۇرىدۇ. دىنىي ئېتىقاد بولغاندا سىز بىلەن بىز، چۈنكى خىتايلار سىز بىلەن بىزنى شۇنداق ھاقارەتلەيدىغۇ، دىنىي ئېتىقاد مىللىتى، ئېچىلمىغان مىللەت، تەرەققىي قىلمىغان مىللەت، دەۋرگە يېتىشەلمەيدىغان مىللەت دەپ ھاقارەتلەپ كەلدىغۇ ھازىرغىچە. شۇنىڭ ئىچىدە لى يىپىڭ دەيدۇ، ئەمدى دىنىي ئېتىقاد مىللىتى ۋە باشقىلارنى ئەمدى باستۇرىدىغان بولدى دەيدۇ. سەۋەب نېمىدۇر؟ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا دىپلوماتىك مۇناسىۋەت شۇ چەككە چۈشكەنلىكى ئۈچۈنلىمۇ؟ بۇنىڭغا سەۋەب قىلىپ كۆرسىتىۋاتقان لى يىپىڭ ئەپەندى نېمە دەيدۇ ھازىر؟ ھەربىي سەپتىن قايتىپ كەتكەن ئەسكەرلەرنى، قېرىپ ماجالى تۈگىگەن ئەسكەرلەرنىمۇ ھەممىسى يىغىپ توپلاپ، ئۇلاردىن قايتا قوشۇن تەشكىللەۋاتىدۇ دېگەن مەنىدە گەپ قىلىپتۇ لى يىپىڭ. ئاڭغىچە ئەۋۋىلى خۇدا بار، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى بار دەپ ياشايمىز، ۋەتەنداشلار.